والا، اوہے علماں والا، جئیں کیتے ہر جا اجالا، اوہے علماں والا، اوہے علماں والا۔ پڑھ نماز صبح دی سید، تے ݙو وکھرے سڄݨ بلائے، ہتھ نبھ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن۔ کیا بات ہے۔ جنت ہے نہیں، ابتدائی مجلس ہے۔ ہتھ نبھ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن۔ آئے کرو تاں تھوڑا سا سارے شامل ہو۔ سید آہدے اڄ پیشی ویلے او جڳ مک ویسی، میکوں ݙس عباس بھرا اے۔ غریب آہدے نہ توں ہوسیں نہ میں ہوساں، کینے ویسی آ ندیمہ۔ نہ توں ہوسیں، نہ توں ہوسیں، نہ میں ہوساں، کینے ویسی آ۔ الحمدللہ۔ نہ توں ہوسیں، نہ توں ہوسیں، نہ میں ہوساں، کینے ویسی آ۔ زندگی دا نہیں پتہ۔ ہݨ صرف حاضری وی ہئی، راتی ٻہوں ڈھیر پڑھے۔ ہݨ حاضری وی ہئی، میرے بعد سئیاں دے عزتاں والے مداح۔ بابا نجم شاہ جی ہونا، میرے وݙے بھرا، سئیاں دے منظوری والے ذاکر۔ ممبر تے تشریف فرما ہن، ہک دا ہک وین۔ صبح صبح نال دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین۔ ہک دعا منگدا، آمین سارے آکھائے۔ گانے بݨدے سہرے پیندے، تے شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا کوڑا جیوݨ اوندے پیو ماء دا جیندے پتر مرن۔ ہر کہیں دی اوکھی سوکھی نبھدی اے، اوکھے جھٹ نبھدن بھیڑی دے۔ او ڈیرے آلیا جے منگی موت، ݙہیجے ہا نہ پیو ماء جڳ تے۔ چلو، ہک وار پڑھدا ہوں۔ صبح دی نماز توں فارغ ہوئے۔